Je sais que les supporters, les journalistes, ils sont très exigeants. Ils voulaient que le Maroc ait tout le temps gagne. Ils se pensent que c'est facile, mais on ne devait pas oublier de laisser la tête sur les épaules. Je sais que le Maroc, c'est une grande nation qui exige et qui voulait gagner tout le temps, mais il y a des adversaires. Et cette canne, ça ne va pas être facile. Je pense qu'on est en train de travailler très bien. Chaque match, on prend plus de confiance, on sait qu'est-ce qu'on a besoin de faire. هو في سؤال صغير، عليه الجمهور ضاغط المرة ذي عليه؟ مش انت المغرب اللي وصلت النصف النهائي، انت اللي ربحتي البرتغال، انت ربحتي اسبانيا، والمرة ذي البلد المنظم هو بلدك، تلعب امام جمهورك في ملعبك، وبعديك تتعادل مع مالي ويخرج سير القراقي يقول يحب يتغشش يتغشش، وانت تقول رانا نعرفوا اش نعملوا. واش تعرف اش تعمل؟ كان جيت تعرف اش تعمل راك ما تتعادلش. شوف خويا، الفريق ما هوش شي مقنع، اوكي، لكن نحاولوا نصلحوا. بالعكس نحن الببليك رانا معاكم نهار اثنين، تو نشوف التيران كامل معمر، غير العبوا. شباب قبل ما انسى، بعد زيدان هاو مبابي زيد حضر اليوم. شنو هي الحكايه؟